ہمے ٹوک نے سال 1910 ءَ یک انگریزانی کونیں ہندانی ماہرین وفدے آختہ ہمے ہندا۔ ہما اے ہندا ڈیرہ بگٹی ءَ صفا نوخیں نوخیں چیز لبسو دیساں۔ ہما علاوہ یک مزائیں زناورے بھی است۔ ہما ٹائم ءَ ہما گوشتا کہ ہمے کلیں مزائیں چار پازی گرداریں زناورے۔ ہمائی ءَ گڑا نام داسہ دی بلوچ تھیریم، مطلب بلوچستان ءِ مزائیں لاغیں زناور۔ 16 روشا گڑا ہمان بلوچستان ءِ دومی ہنداں دے ہمے رنگ ءِ ہڈ ملساں۔ کلاں اش باز کونیں چار پادیں مچھی ءَ ہمان صفا حیران کتا۔ چنا کہ ہمے سندھ ءِ تہذیب ءَ بھی کوڑ پیشا، مطلب ہمیشہ مہرگڑھ تہذیب۔ شے بھی چم بادی ءَ پٹی جتو شدا کہ بلوچستان ہمے چے رنگاں کہ ہما ہندا ہمخریں حویلی ہڈانی ڈھانچہ و مردمانی شاہکار پولسو دیساں۔ اشارہ دسگاں بلوچستان صفا کھنڈرانی و کوہانی علاقہ و مردم گوشگاں کہ ہمے پیڈی ئیں دوراش ہمے رنگ۔ مئے بلوچستان ءَ پسزیں ہوا و چار پاسائی ہور کمیں بیوخ۔ ہمے وجہ ایں کہ بلوچستان ءِ کونیں ہند و حویلی نقشہ ہکر متاثر نہ بیساں کہ ہمے رنگا بلوچستان ءِ باقی علاقہ لافا بیساں۔ نی ساگی شما گوشے کہ ہمے ہندا ہور نیا، مزائیں مزائیں آف ریلا بھی نیا، گڑا آخر ہمے ہندا مردم گزارا چے رنگا کنگا؟ ہمیشی جواب منا شک ایں کہ ہمیشی لافا ایں کہ بلوچستان کونیں فارساش چخر دیر ایں۔ او زما د کار خبره راله. زما نیکه‌ګان خراسانیان وې. هغه خلک چې خاص کار په دغه علاقې کې شروع کې، هغوی دلته زیاته اوسېدلې. تاریخ لیکونګ والا خلک دا وایي چې دا د فارسیانو اوبده شروع کار په بلوچستان منځکې کې اول واره وکړي. اما ممکن بود تاجر هم باشد یا یکی از بسیاری از مردم بلوچستان که به طور منظم به نقاطی از جهان که ایران کنونی را تشکیل می‌دهند، سفر می‌کردند. این سیستم مدیریت آب که کاریز نامیده می‌شود، در حدود 3000 سال پیش مورد استفاده قرار گرفت. در بسیاری از شهرها و روستاهای بلوچستان کاریز ابزاری برای زندگی مردم در زمانی که آب روی سطح وجود نداشت فراهم می‌کرد. او دا په پمپو باندې نه دی کړی. دا کاریز جوړونګ والا په مځکې کې کوهیان سلسله جوړ کړله چې په کوم کې مځکې دننه اوبه د مځکې سر ته رالې. د مځکې غپول قوت او د دوی مهارت له وجې. او ابا، شما اولی ٹوکاں کارے گی۔ اصل ٹوک ہمیش ایں کہ بابا مرشی روشا بھی ہزاریں تعداد ما ہمے کاریز استاں او جزغ آیاں۔ صفا ہمے رنگا سالائی یہ تو جزغ آیاں۔ مردم مرشی بھی ہمیشی آفا استعمال کنگا۔ راکی پوکی آپا، شوزغ آپا۔ کله کله لمبیدنګ ام خوند کوي. ہاؤ، چڑا کہ کلیں مردماش ہمیشی کاریزا دش فائدہ بھی ہے۔ ہمیشی لافا کلیں بہار ہے۔ ہمے اصل وجہ ہے کہ ہمے مردمان وزی ہلی چلی آپا پھجی ہے کنگے۔ ہمیشی آپا، ہمیشی یار یکے آف ءِ یک مشت سنبھالگ ءِ نظام، یعنی انٹیگریٹڈ واٹر مینجمنٹ سسٹم گوشگا۔ ہمیشی لافا کلیں مردمان یک مشت بیو کلیں پائیدار زندگی ءِ فائدہ آپا ہمت کنگا۔ و اگر در مورد پایداری صحبت کنیم، کانال‌های کاریز ممکن است خیلی سازگارتر با محیط زیست باشند تا چاه‌های مدرن. در کوتاه مدت چاه‌ها ممکن است منبع آب بیشتر برای صاحب زمین‌های ثروتمند باشد، اما در دراز مدت در محیط بلوچستان چاه‌ها می‌توانند سطح ایستابی این مناطق را کاملاً خشک کنند. آب‌های زیرزمینی که هر جایی نصب شده است را به طور کامل از بین ببرد. او ته دا سوچ وې چې دا د باد راتلنګ والا خلکو له مسله جوړیږي، دا مه وایه. ہمے اصلی ءَ ہما کلیں آپا یک شروعاتی مسئلہ ہے۔ ہما ڈگڈگی ءَ جنگ آپا پیسو طاقت نیست۔ چنانکہ ڈگار آف جیرتا گوں جہلا بیانا رو۔ او مردم ہمائی آرا جہلا کھوٹرانا، کھوٹرانا رو۔ صفا جہلا۔ گڈا ہمائی آپا ہمے طریقہ ہمشی کارے آ شہرانی آف ختم بیسیگا روگے او گوٹھانی مردما بیمار کنگے۔ در حال حاضر بسیاری از کانال‌های کاریز نابود شده‌اند، گاهی برای ساختن جاده‌ها، گاهی برای توسعه اموال کشاورزی یا گاهی به این دلیل که کسی یادش نمی‌آید که چگونه از آنها نگهداری و استفاده کنند. داسې خلک هم شته چې اوس هم کاریز حفاظت پر لګیا دي او د حفاظت وجه صرف د ایران کی طریقہ نہ دی، بلکہ کاریز د پخوانی طریقو چی پام کمو بندی د ماحول زیات حفاظت کیږي او تر نوي آلاتو زیات فائدہ مند دی. یو غټ مثال دی، خاص کر چی اوس مش موسم غ خرابیانو کی اثرات په خلاف هم کوششونی کوو. بازرگانان و چوپانان بلوچستان این فناوری را به دیگر نقاط خشک جهان نیز بردند. در بخش‌هایی از چین و آسیای مرکزی گمان می‌رود کاریز از بلوچستان معرفی شده باشد. ہو، ہو، ہمے راست ہے کہ ہمے ابا ڈاڈا ءِ کونیں ٹوکاں و تاریخاں مارا قلعانی، مورچانی اور مئے ہڈانی یاد دیانگ۔ مگر مئے ابا ڈاڈائیں جدی پشتی ٹوک اور نوخیں ٹوک باز ضروری آں اور مئے تاریخ ءِ حصہ آں نا۔ اور گند مئے سلیاراں، میزائل انجینئراں اور قدرتی راہکانی مارا صفا حیران کتوشتا۔ مارا بغیر طاقت والا نظام داسہ۔ ہمے رنگا کہ کاریز مارا کلان لوٹی کہ ما ہمے فائدہ والو جوانیں قدرتی نظام ءِ سما کنو، ہمشیا نوخ کنو، ہما کہ مارا پیری مردمان داسہ۔ جای تعجب نیست که کاریز در فهرست موقت میراث جهانی قرار دارد. این گذشته‌ای از میراث جهانی منحصر به فرد است، گذشته‌ای که ما را به جهان بزرگتر متصل می‌کند، گذشته‌ای از حرکت در میان مکان‌ها و مردمان، گذشته‌ای است که با فرهنگ‌ها و امپراتوری‌های دیگر گره خورده است، گذشته‌ای که ما را به دیدگاه‌های مختلف از پایداری از محیط زیست گره می‌زند. زما په خیال کې دوی ته طریقه ورشوین کې مش نور نږدې کیږو.